ہاسے، وݙی ہستی دے در کھڑے ہاسے۔ انہیں پیریں تے دید ہئی ساݙی، اساں اکھیں دے بھر کھڑے ہاسے۔ مہربانی۔ مہربانی۔ اپݨی ہستی توں ݙر کھڑے ہاسے، وݙی ہستی دے در کھڑے ہاسے۔ انہیں پیریں تے دید ہئی ساݙی، اساں اکھیں دے بھر کھڑے ہاسے۔ اپݨے گھر دا خیال ہا ساکوں، بھانویں اللہ دے گھر کھڑے ہاسے۔ قسمت ساݙی پوہ دی سیکر، سوچاں ہاڑ دی دھپ تھی ویندن۔ عصمت آساں دھیریں وانگوں منہ دو ݙیکھ کے چپ تھی ویندن۔ ٻاہروں ٻاہروں روندا ٻیٹھیں، اندروں خوشیاں سہرے کیوں ہن؟ میکوں میݙے شیشے آکھیے تیݙے ݙو ݙو چہرے کیوں ہن؟ توں ٻہہ ایوان اچ آہدیں چا میݙے ملک دا سب کجھ بہتر ہے، اوندے ݙکھ دا کجھ اندازہ لا جیڑھا ݙینہہ کوں کھڑ کھڑ اݙے تے ہر منہ دو تر تر ݙیہدا ہے، ہر کار دو جھاتی پیندا ہے، متاں کجھ مزدوری مل پووے، متاں شام دا راشن تھی پووے، اوندے ݙکھ دا کجھ اندازہ لا۔ جیڑھا گھروں آکھ کے ٹر آندے، اڄ شام دا اٹا گھن آساں، اڄ شام دی سبزی گھن آساں، جݙاں ہتھوں خالی گھر ویندے، ول تر تر ݙیہدے ٻالیں دو، ٻال اوندو تر تر ݙیہدے ہن، بے ساختہ ہنجھوں وہہ پوندن، اوندے ݙکھ دا کجھ اندازہ لا۔ دھی بھاکل بھر کے پچھدی ہے، میکوں ݙس ہاں ابا کیوں روندیں، کیا وت مزدوری نئیں ملی؟ جݙاں رو کے دھی دو ݙیہدا ہے، دھی سمجھ ویندی ہے ولدے کوں۔ ہتھ پیو دے چم کے آہدی ہے، میں بابا بکھی سم پوساں، میݙے سامݨے توں نہ رنا کر، میݙے سامݨے توں نہ رنا کر۔ واہ واہ۔ اماں، اماں، پیاری اماں، اماں جیکر رنج نہ تھیویں، اڄ میکوں اے ڳالھ تاں ݙس چا، توں کیوں اکثر مونجھی راہنی، ٹھڈے ساہ وی ہوندن تیݙے، تر تر در دو ݙیہدی راہنی، کہیں کہیں ویلے رو ݙیندی ہیں، اماں، اماں، پیاری اماں۔ اماں جیکر رنج نہ تھیویں، اتنا وی اڄ ݙس ݙے میکوں، میں وی ݙیہداں عید تے اکثر ہر دے مامے ملݨ آندن۔ ساݙے مامے ہن تاں سہی پر تیکوں ملݨ کیوں نئیں آندے؟ رو کے پتر کوں چم کے آکھیس، جیکر ٻچڑا پچھا ہیوی، تیکوں اتنا آہدی ہاں میں، وݙا ماما جتھاں ٹکری میݙے طرفوں پیر نپیں چا۔ رو کے ایہو آکھیں ٻچڑا، ماما اماں آہدی ہاوی، مال مربعے بنگلے کاراں، لالا تیکوں بخشے تھیون، میکوں عید تے ملݨ آویں، میکوں عید تے ملݨ آویں۔ ہک نظم جو، تیݙے ناویں تھیاں کہیں دی کیا لوڑ ہے، صرف توں دلربا، صرف توں جان جاں۔ میں تاں زیر زمیں، توں فلک توں بلند، عرش کولوں اچیرا ہے تیݙا مقام۔ ہکے معشوق دے ݙوہیں عاشق ہیسے، توں میݙا تھی ڳیو، میں تیݙا تھی ڳیاں۔ میں منینداں توں خالق، میں مخلوق، سہی توݨے مخلوق ہاں، ول وی عاشق تاں ہاں۔ تیں تاں مرضی دا محبوب اپݨا بݨائے، میں تاں تیݙے بݨائے ہوئے تے عاشق تھیاں۔ عشق میݙا وی سائیاں ہے تابع تیݙے، میں تاں تیݙے ݙسائے ہوئے تے عاشق تھیاں۔ میݙا سائیاں تساں آپ آکھیا وی ہے، دلربا دلنشیں توں میکوں بھاندا ہئیں۔ کملی اوڑھیں توݨے، زلفاں جوڑیں توݨے، میکوں ایں بھاندا ہئیں، میکوں اوں بھاندا ہئیں۔ متاں تھک پوویں سئیں، متاں تھک پوویں سئیں، کجھ عبادت گھٹا، دلربا دلنشیں پرسکوں بھاندا ہئیں۔ میݙا مالک تساں آپ آکھے ایہو، میکوں بھاندے اوہو جیکوں توں بھاندا ہئیں۔ تہوں تاں خوش بخت خود کوں میں سمجھی وداں، کہیں دا طالب ہیمی، کہیں کوں مطلوب ہاں۔ تیکوں بھاندن محب تیݙے محبوب دے، اتھوں ظاہر تھیا میں وی محبوب ہاں۔ اتھوں ظاہر تھیا میں وی محبوب ہاں۔ تیݙو آوݨ دے ترلے کریندا تاں ہاں، ونکو ونکی دے رستے ݙکھیندن میکوں۔ تیݙا قرآن پڑھ کے اے بندے تیݙے اپݨی مرضی دے مسلک ݙسیندن میکوں۔ تیݙی جنت دے منظر ݙکھا کے ولا تیݙی دوزخ دی بھا توں ݙریندن میکوں۔ تیکوں پتہ وی ہے سچی آکھاں جیکوں، اوہے کافر بݨا کے مریندن میکوں۔ میݙیں سوچیں کوں وسعت عطا تھیوے ہا، سوچ سچی ݙساوے ہا کنتے ونڄاں۔ اے چھکے آپ دو، او چھکے آپ دو، ول وی کافر سݙیندا ہاں جنتے ونڄاں۔ میݙیں سوچیں کوں وسعت عطا تھی ڳئی، کوئی تاں سوچیں کوں سوچاں ݙیواوݨ لڳے۔ تیکوں قرآن تے آل دا آکھے می، میݙی رسی پکڑ اے ݙساوݨ لڳے۔ توں تاں مخلوق تھی کے خدا بݨ ڳیو، میکوں میݙی حقیقت ݙکھاوݨ لڳے۔ میݙا بندہ تاں ہا بندگی واسطے، ہݨ تاں بندہ وی بندیں کوں کھاوݨ لڳے۔ اوئے پہلے بندہ تاں بݨ، میݙا بندہ ہوسیں، میکوں فقہ تے مسلک دی کوئی لوڑ نئیں۔ میݙی مخلوق عصمت رویندے جیرھا، اوندی میݙی محبت دا کوئی جوڑ نئیں، اوندی میݙی۔